قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. آئی خیر و برکت سک بازاں۔ اور رمضان المبارک یک مزنیں نیکیں عملے کہ ما دو روچا چی بعد پیداکیں، دو روچا چی بعد پیداکیں، آخری عشرہ توکا آ اعتکاف کہ مسلمان اعتکاف کناں۔ بہ اعتکاف پوریں بازارے توکا، پوریں بازارے توکا یک مردمے ضرور اعتکاف بنندی۔ اگر یک منندی مسجد بے اعتکاف ببیتی تو پوریں بازارے مردم گناہگار باں، گناہگار باں۔ واجہ گو اعتکاف بہترین مسجد، مسجد حرام بیت اللہ ایں کہ یک مردم اعتکاف ہمودا بکن۔ دومی واجہ گو مسجد نبوی، منی مسجد مدینہ، مسجد واجہ مسجد۔ ء دومی نمبر آئیں۔ سیمی واجہ فرمائیں کہ بیت المقدس، بیت المقدس کہ انو فلسطین، انو اڑی و جنگ بوگا فلسطین، یہ سیمی نمبر آئیں۔ یکی ہمودا اعتکاف بکن۔ اور چارمی واجہ فرمائیں کہ بہترین اعتکاف، بہترین مسجد آ وتی علاقہ جامع مسجد، جامع مسجد۔ آدا کہ جمعہ نماز بی۔ پدا پنچمی نمبر واجہ فرمائیں کہ ہما مسجد کہ آودا جمعہ نماز نبی، آ پنچمی نمبر آئیں۔ لہذا جامع مسجد بھی ہم بنیں اور باقی مسجداں کہ ہستاں بھی جامع نہاں بھی ہم آودے مقامی ہمودا بنیں دم بھی اعتکاف بکناں۔ مگو اگر کس منندی پوری بازار گناہگارے، اگر یکی بنندیتی آ بھی ہم وتی شوقا بنندی، مردم زور منا دیننتی۔ بعض جگہ مردم را زور نادینا وجہ کس نندوک نی، ما گناہ ببچاں، لہذا ما چندہ مندہ کناں، ترا دیاں، تی تعاونا کناں، تو بنند۔ ای وڑیں اعتکاف کسی دردا نہ وا۔ نہ آ نندوک را ثواب رسی، نہ ای کہ ناد اشانا ثواب رسی۔ پہ پیسے بنیادا نشتا۔ اعتکاف عبادتی آ پہ پیسے بنیادا مبی، ہر کس وتی شوق و جذبہ بنندی۔ عبادتی بہ سمجھی کہ انچو کہ اللہ نبی نشتا، بی بی عائشہ فرمانی کہ اللہ نبی، من گو اعتکاف پرچا کناں؟ رمضان ای آخری دہیں شپے توکا اعتکاف ہمیں واسطہ ننداں کہ شب قدر مارا دست بکپی، کم از کم چیزی مردم دست بکپی۔ چمیشا ہر مسلمان بنندی۔ بی بی عائشہ فرمانی کہ اللہ نبی بھی ہم اعتکاف نشتا اور ما واجہ لوگی لوگا بھی ہم اعتکاف نشتگاں۔ واجہ زمانہ ماحول بوتا۔ اکثر صحابہ اعتکاف نشتگاں، جنی آدم لوگا نشتگاں، مردی آدم ما جو ہستی، مردی آدم مسیتا نشتگاں، جنی آدم لوگا اعتکاف کتا نشتگاں۔ جنی آدم باقاعدہ لوگ یک جاگہ کونے فکس بکنا، تمبو ببندا اور ہمودا بنندا، وتی سجیں نیکی کار ہمودا بکنا اور ضرورت کاری بیتی وتی ہما جنکی چکانا سر و سوج بکنا کہ بھئی ترا لوگ کار کنگی، آنی سربراہی بکن، رہبری بکن، باقی آ ہما جاگہ برندتی وتی وقت ہمودا بگوازینتی۔ اور جنی آدم بھی نشت کن کہ بشرطی کہ آ ما ماہ حساب چی پاک و صاف بی بی۔ اگر جنی آدم اعتکاف دوران حساب بیاہاں گڑا آئی اعتکاف بھی پرشتی، گڑا آیا اعتکاف کنگی نہیں، گڑا اعتکاف یلہ دیگی۔ پچا اعتکاف بغیر روچگا نہ بی۔ نو حساب کہ کہاں روچگ کے نہ بیتے، اعتکاف بھی ہم نہ بیتے۔ اور ہما جنی آدم کہ پاک و صاف ہیں، آ اعتکاف نشت کنتے۔ تو اللہ نبی اعتکاف کتا۔ نو اعتکاف ثواب چیاں؟ نو واجہ فرمائیں، حدیث کہتے، اللہ نبی فرمائیں، ہر کجا مردمی رمضان آخری، رمضان آخری دہیں شپ و دہیں روچانی توکا اللہ لوگ بیتے، اللہ لوگ مسجدہ بیتے اعتکاف بکا، یہ دہیں روچانی اعتکاف برکتا اللہ آیارا دو حج و دو عمرہ ثواب دنتے۔ دو حج و دو عمرہ ثواب۔ دو حج و دو عمرہ ثواب رسگائیں ہما مردما کہ اعتکاف نندی۔ یک فائدہ۔ اور دومی فائدہ، اللہ نبی فرمائیں، من اعتکف یوما ابتغاء وجہ اللہ جعل اللہ بینہ و بین النار ثلاث خنادق۔ واجہ نو اصلا 10 شپاں، 10 روچاں، 10 شپ و 10 روچاں یا کہ 9 شپ و 9 روچ باں۔ اگر رمضان ماہ 29 بہ بی، گڑا اعتکاف ما 9 روچ باں۔ اور اگر 30 روچ پورا بہ باں، تو 10 روچ باں۔ نو واجہ فرمائے کہ مجموعی طور پر واجہ بیان نہ فرمائے، واجہ سے تنہا یک روچی اعتکاف ثواب بیان فرمائے تا شان۔ واجہ فرمائے کہ من اعتکف یوما ابتغاء وجہ اللہ جعل اللہ بینہ و بین النار ثلاث خنادق۔ واجہ فرمائے کجا یک مردمے اللہ رضا خاطرا ستنا یک روچی اعتکاف بکا، یک روچی اعتکاف بکا، اللہ پاک یک روچے اعتکاف برکتا، ہی اعتکاف کنوکارا سے زمین و آسمان پری برابر یا جہنما چے دور داریتے۔ یک روچے اعتکاف برکتیں، یک روچ اعتکاف برکتا سے زمین و آسمان پری برابریا اللہ اے اعتکاف کنوکرا جہنما چی دور داری۔ اگر ما رمضان اعتکاف 9 روچ بباں، گڑا 27 زمین و آسمان پری برابری اللہ جہنما چی دوری داری۔ اگر 30 روچ پورا بباں، اعتکاف 10 روچ مکمل بباں، گڑا اللہ پاک 30 زمین و آسمان پری برابری آر جہنما چی دور داری۔ معلوم بو اعتکاف کنوک جہنما نہ روتی۔ اللہ اکبر۔ اور دومی واجہ فرمائیں، دو فائدہ واجہ گو، دومی حدیث، سیمی حدیث واجہ فرمائیں کہ اعتکاف کنوک گناہ چی محفوظ ہیں۔ اعتکاف کنوک گناہ چی بچتا، پرچا کہ آ مسجدائیں، مسجدا گناہ ماحول نہیں۔ اے غیبت، اے مذمت، اے لچی، اے لپنگی، اے ٹھگی، اے مگی، سجا بازار باں، مسجد نہ باں۔ چمیشا اے اعتکاف والا کہ اعتکاف آت، اے 10 شپ و 10 روچا چی گناہ چی محفوظ ہیں، محفوظ ہیں۔ اور دومی واجہ فرمائیں کہ اعتکاف کنوک کہ وترا ادا اعتکاف پابند کن، نو ڈنے بازیں نیکی کارا آ کتی نہ کن۔ مثلاً صدقہ و خیرات کت نہ کن، صدقہ و خیرات کت نہ کن، جنازہ شامل بوت نہ کن، بیماری چارگا شت نہ کن، دگہ بازیں کاراں ڈنے نیکی عمل آ کتی نہ کن۔ نو اے اعتکاف نشتا، گڑا اعتکاف وجہ چی آ ڈنے ثواباں چی آ پشکپتا محرومی؟ واجہ گو نا، اعتکاف کنوک اعتکاف نندی ڈنے ہرچی کہ نیکی کار مردم کنگاں اللہ اشارا مفت ثواب عطا فرمائے۔ سجیناں نیکیں کار ثواب لشہ فرمانی شرا، من بیمار چارگے بھی ہم ثواب رسگاں، بلے اعتکاف نشتا، صدقہ ثواب بھی رسگائیں اور جنازہ شامل بوگے ثواب رسگائیں، ختم قرآن ایک جگہ شتا ساری گوش داشتا آد ثواب بھی رسگائیں، پرچا اعتکاف کنوکارا من ڈنے تمامی نیکیانی ثواب شرا رسگاں۔ تو لہذا ما کوشش بکناں رمضان آخری شپ نندوکا ما اعتکاف بکناں اور بننداں اللہ کرا ما دعا فریاد بکناں۔ بھئی روچگ واجہ آخری حدیث بیان کہ واجہ فرمائے، لکل شیء زکاۃ۔ بھئی ای روچگ فلسفہ چی ہیں؟ اسلام چی گوشتا؟ لکل شیء زکاۃ و زکاۃ الجسد الصوم۔ واجہ فرمائے کہ ہر چیز توکا زکاۃ است۔ ہر چیزے توکا زکات است اور واجہ گو ای جسم زکات روچگے دارگے۔ جسم زکات چی بھئی؟ روچگے دارگے۔ مالا را زکات است، زمین نا کہ فصل در کے آئرا زکات است، سہرا را زکات است، نگرا را زکات است، پیسا را زکات است، ہاں؟ ہر چیزا را زکات ہستیں۔ واجہ گو، اے جسم زکات چی بھئی؟ روچگ، اے روچگ جسم زکات ہیں۔ سال سر اللہ گو وتی جسم زکات بکشے۔ ادا چی علماء عجیبیں غریبیں علماء نول نبشتہ فرمائیتا۔ بھئی انچو کہ زکات، مال زکات چی وقتی کہ مال زکات کشے دو چیز بی، مال زکات کشے مال پاک بی، مال پاک بی، اور دومی مال توکا بڑوتری کے، یعنی زیادہ کے گیشی کیتے۔ اے دو فائدہ زکات باں۔ مال پاک بی زکات کشگا چے اور مال توکا بڑوتری یعنی زیادہ ہی بیتے۔ تو وقتی کہ یک مسلمانی روچگ داری، آ من جسم زکات کشی، اللہ پاک جو ہستے ای جسمارا اللہ بڑوتری دانتے۔ اللہ شرا طاقت دان۔ اللہ شرا ای روچگ دارے برکتا اللہ پاک ای جسمارا را من ترقی دان، ترقی دان، ترقی چی دان کہ اللہ اشیارا ہر قسم بیماری چی بچاری۔ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.